الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. اللهم فقهنا في الدين. آمین یا رب العالمین۔ جب سورہ البقرہ کی آیت نمبر 185 کو اربع قرآن میں ٹھہرا کر دیکھتے ہیں۔ سب سے پہلے وقف کر لیں گے والفرقان پر، من الہدا پر ورش کے لیے فتح اور تکلیل ہے، ہدی للناس پر دوری بستی کا امالہ ہے، الذی انزل پر مد منفصل بن رہی ہے، اور اس کے علاوہ ہمارے پاس کوئی اختلاف نہیں ہے، تو ہم پہلے لے کر آئیں گے ابھی قالون کے لیے لے کر آئیں گے قصر کے ساتھ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. اب دوری بسری کا امالہ آ جائے گا، هدى للناس وبينات من الهدى والفرقان، قالون کا توسط، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، دوری بسری کا امالہ، هدى للناس وبينات من الهدى والفرقان، طول ورش کے لیے، اور خدا پر وہ پہلے فتح کریں گے پھر تقلیل کریں گے۔ شہر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، من الهدى والفرقان، اس کی تقلیل بھی آ گئی۔ ہم آیت کے اگلے حصے کی طرف آتے ہیں۔ یہاں پر من ایام اخر وہی اختلاف ہے، 2 دفعہ ورش کے لیے نقل الحرکہ ہے، مریضن اوپر ورش کے لیے نقل الحرکہ ہے، اور کوئی اختلاف نہیں ہے۔ یہاں پر پہلے قالون آئیں گے اور پھر ورش اپنا نقل الحرکہ لے کر آ جائیں گے۔ فمن شہد منکم الشہر فلیصمہ ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، ورشتی نقل الحرکہ، فمن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اب آ جائیں گے تشکرون پر، ہم اپنا وقف کریں گے۔ یہاں پر ورش کے لیے ترقیق الرا ہے، یسرا پر، اسرا پر، ولی تکبرو پر، اور ما ہداکم پر جو ہے ورش کی فتح اور تکلیل ہے، اور ولعلکم پر میم الجمع ہے۔ تو پہلے ہم قالون کے لیے لے کر آتے ہیں۔ يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون، قالون کا صلہ، وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ، ورش کے لیے ترقیق الرات ہے، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون، ورش کے لیے تکلیل، وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ ہماری آیت نمبر 185 مکمل ہوئی۔ ہم ایک دفعہ اس کو روانی کے ساتھ پڑھتے ہیں۔ سکرین پر آپ کے سامنے تمام وجہ اختلافات لکھے ہوئے آ رہی ہیں، آپ ساتھ ساتھ دہرائی کر لیجئے۔ شہر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، هدى للناس وبينات
من الهدى والفرقان شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان هدى للناس وبينات من الهدى والفرقان شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولا تكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. इसके साथ ही हमारी आयत नंबर 185 भी मुकम्मल हुई। स्क्रीन पर आपके सामने तमाम वजूह इख्तिलाफात लिखे हुए आ रहे थे। उम्मीद है आपको दोहराई करने में आसानी होगी। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।